على آله وصحبه ومن والاه. أما بعد، نواصل درسنا في هذا الكتاب في الجمع المذكر السالم لا ينال لنا. قال الشارح رحمه الله: تنبيه ألحق به أي بالجمع المذكر السالم في إعرابه بالواو والياء. لجمع المذكر السالم شروط ذكرنا اللتا شرطون يلامالو ودارات أنواع الشرقوات رفعا بالواو نسبا وجرا بياء بمتعرب ميقتلوت سموش تتقتوال بجمع المذكر السالم يلال. لما جمر نوع أولو وعالمون وعشرون وأخواته إلى 90 درس እንግዲህ እነዚህ ምን ይባላሉ? አንድ ነው ናቸው። አስማء الجموع የጀምዕ ስሞች ከለፍዛቸው ሙፍረድ የሌላቸው ስለሆኑ ሙልሐቆች ናቸው አሉ። እንግዲህ ዓለሙን የዓለም ጀምዕ ነው የሚሉም አንዳንዶች ይኖራሉ። አላኩልም አሁን እሳቸው ባሉበት ሙልሐቅ። ለዚህ ትናንት ምን ብለናል? የኑን የጀምዕ المذكر السالم ኑን بعد الياء ትከሰራለይ ብለው ማንን ምሳሌ አመጡ ብለናል? 40 አሁን ደግሞ ምን እያሉ ነው እሳቸው? 20 وأخواته ሙልሐቅ ናቸው። ስለዚህ ሰዋቡ ይሄ ነው። 40 ጀምዕ ሳይሆን من الملحق ነው إلى 90. طيب ሁለተኛው ነው ለአራት እየከፈልናቸው ስለሆነ ወአህሉና ወዋቢሉና። ይሄ ደግሞ ትክክለኛ ጀምዕ ሳሊም ናቸው። ሳሊም የሆነ ጀምዕ ነው ላኪን ሸርጥ አላሟላም። የአህል ጀምዕ ነው። አሁን አህሉና ተቀየረም ሳሊም ነው። ዋቢሉናም የዋቢል ጀምዕ ነው። ዋቢል ማለት المطر الغزير ትልቅ ዝናብ ማለት ነው፣ ከበድ ያለ ዝናብ። ስለዚህ ሳሊሞች ነበሩ ግን ሸርጥ አላሟሉ። እንግዲህ ጀምዕ المذكر السالم ዓለም ሊሆን ብለናል። ሙፍረዱ ለሙዘከር ዓቂል ከታ የጠራ ታ የሚቀበል የሆነ በምን ላይ መራ እያልን ያልነው እሱ አይሟላም። እዚህም ላይ ዋቢል ያለው ለማን ያዕቂል ሳይሆን ለማ ላይ ያዕቂል ስለሆነ ሳሊም እንኳን ቢሆን ሸርጡን ስላላሟላ ሸርጡን ያላሟሉ ጀምዖች ሁለት አይነቶች ወአረዱና ወሲኑና ወባቡሁ። ሶስተኛ ነውዖች ደግሞ እነዚህ ናቸው። ጀምዕ ተክሲር ይባላሉ። እነዚህ የጀምዕ المذكر السالم ملحق ሆነው ነው የሚተዓረቡት። እነ አረዱና ተከስረዋል። እንግዲህ አርድ ስንል ሌላ ነበር፣ አረዱና ሳሊም አይደለም። ሲኑና እንግዲህ ሲን ማለት ደግሞ ያው አመት ማለት ነው። እነዚህም ሙልሐቆች ናቸው። طيب ስንት ነው አገኘን? 3 ነው። وما سمي به منه وما والذي سمي به ስም ሆነ የተጠራበት منه ማለት ጀምዕ المذكر السالم ሆኖ ሲያበቃ ለዓለም ሸخص የተደረገ እሱም ሙልሐቅ ነው የሚሆነው። አራተኛው ነው ከዘይዱና ዓለመን ኢልዩናን ከذلك እዚህ ውስጥ ነው የሚገባው እና ኢልዩና። ስለዚህ ዓለም ተደርጎ በዋው ረፍዓን ነስበን ወጀረን ይተዓረባሉ አሁን ያልናቸው ስሞች። فكل من هذه الأسماء አሁን ከዘከርናቸው ከአራቱ አንዋዖች ترفع بالواو نيابة عن الضمة لنل وتنصب وتجر بالياء نيابة عن الفتح والكسرة لنل حملا عليه. نين هون يالفتن أسماء على جمع المذكر السالم لا يحمل أرجن بس لا يحملنا لا من حمل أرجن لفقد ما اعتبر فيه في الجمع من الشروط فيها لهذه الأسماء. جمع المذكر السالم لا ያስቀመጥነው መስፈርት እነዛ ሆነ ተባሉ ስሞች ላይ ስለታጣ
جمع المذكر السالم تبلو سايهم يتعربوت بس تحملوا يتعربوت شرط ያላሟሉ ስለሆኑ ብለው እንግዲህ ሙልሐቅ بالمثنى አሳልፈዋል ሙልሐቅ بالجمع المذكر السالم አሁን ነገሩን ቀጥለው አሁንም እና አብዋብ النيابه ነው የሚናገሩት እዛም ሙልሐቅ አለው በዛ ላይ ሙልሐቅ ምን ይኖራል እናያለን ስለዚህ جمع المذكر السالم ስንተኛ ነው ብለን ያሳልፈው من ابواب النيابه السبعه ሶስተኛ ሶስቱም በተከታታይ أسماء الخمسة أو الستة مثنى جمع المذكر السالم حرف كحركة يتتكباتشو ناتشو لنا حرف عن الحركة طيب باب في الجمع بألف وتاء مزيدتين يتجمر بهونو ألف الناتاء يتجمع جمع المؤنث السالم من لونه وكل جمع فيه تاء زائدة فارفعه بالضم كرفع حامدة ونصبه وجره بالكسر نحو كفيت المسلمات شر لأنه كل جمع يقابلنا እንግዲህ የሚቀየስበት ስሞች አሉ በየካው በፊትም ሁለት ቤቶች ቀራሉ አሁን ያመጣታል እሱን እንቀራለን صاحب التقريرات وهذا الجمع مقيس في 5 أمور بالفنا بتاء مزيدتين بهنا مجمع أمست نجاروش لا قياس نو قالوا الأول ما فيه تاء التأنيث مطلقا علم هنا تاء التأنيث كاللبت يا مذكر بهن يا مؤنث مالتنا مطلقا من الدرجة جمع المؤنث السالم مجمع قياسي فاطمة يسيتنا يا عند علم فاطمات طلحة طلحات مطلقا مالت الثاني ما فيه ألف التأنيث كذلك مطلقا مالت مكسورا بتهن ممدودا إن صحراوات إن حبليات الثالث مصغر مذكر ما لا يعقل قليل مذكر هنا لما لا يعقل هنا مصغر كهنا جمع المؤنث السالم مجمع قياسي كدريه من النغال تجمعوا دريه مات الرابع علم مؤنث لا علامة فيه كزينب زينبات الخامس وصف غير العاقل كأيام معدودات ونظمها الشاطبي فقال وقسه في ذتا ونحو ذكرى ودرهم مصغر وصحرا صحرا عن كتر من ذكرى أن صحرا عندنا لتتميما للبيت نعمته وزينب ووصف غير العاقل وغير ذا مسلم للناقل ስለዚህ ዚታ አንድ ነው ምንለው ذكرى الف التانيث المقصوره ያለበት ሁለት ይባላል ድርሃም ሙሰገር ሶስተኛ ሷህራን እናልፍና ዘይነብ አራተኛ ووصف غير العاقل አምስት እነዛ አምስቱ ላይ ቂያስ ያርገው ይላሉ ይሄ ሰውዬ وغير ذا مسلم للناقل ከዚህ ከአምስቱ ውጭ جمع المؤنث السالم تجمع ከተገኘ በነቅል ያጥራል እንጂ አይቀየስም አሉ ስለዚህ صاحب المتن እንግዲህ ታእና وكل جمع فيه ምንድነው የሚሉት እሳቸው ታኡን زائده አሊፊቱን አልነኩም አሊፊቱም كذلك ናስ ኢባራው ላይ ቁሱር አለበት ልንል ነው هذا هو الباب الرابع من ابواب النيابه ሶስት አሳልፈናል وهو مما ناب فيه حركة عن حركة جمال مؤنث السالم لا حركة سلا حركة يتتكى እንግዲህ ከስራ فتحا تكتا علامة المنتون على يالنا نوزباو لي علامة النصب تونال وتعبيرهم تعبير النحاة بجمع المؤنث السالم جمع المؤنث السالم بلو مطراتاچو جري على الغالب በአብዛኛው ላይ መጓዝ ነው እንጂ አለዛ ሳሊም መሆኑ ሸርጥ ነው ማለታቸው አይደለም ሊሉ ነው ለምን إذ لا فرق بينما مفرده مؤنث كهندات ومذكر كحمامات هيتم مفرد مؤنث بيون هند مؤنثنات هندات جمع المؤنث السالم لأن لون حمام اسم مندن مذكر
ሐማም እስጠብል ሙዘከሮች ናቸው ግን ጀማዓቸው የተሰማው በዚሁ ባሊፉ ነው እስጠብላት ሐማማት ስለዚህ ፈርቅ ስለሌለ ጀማዕ ሙአነስ ሳሊም ማለታቸው ጀሪ ዐለል ጋሊብ ነው እያሉ ነው ፋቂሂ وما سلم فيه بناء واحده كما مثلنا مفرد ያልተቀየረበትም መካከል ፈርቅ የለ وما تغير የተቀየረው መካከል ፈርቅ የለም ነው ሁሉም በዚህ ይጀማዓል كسجدات وحبليات አሁን እንግዲህ አንዲት ስጁድ ለማለት ምንድነው የምንለው ሰጅዳ بسكون الجيم ብዙ ለማለት ተቀየራል ተቀይሯል ስለዚህ ሙፍረዱ ሳሊምም ቢሆን ባይሆን ለሴትም ቢሆን ለወንድም ቢሆን ፈርቅ ስለሌለ ሁክሙ አንድ ስለሆነ ጀማዕ ሙአነስ ሳሊም ማለታቸው ጀሪ ዐለል ጋሊብ ነው ያልነው ለዛ ነው አሁን ሁብላ ስንጀምዐው ምን አረግን ሁብላ ያ ይሄ ቃዒዳ ለራስ መቻል ይመጣልናል አሊፉ ተእኒስ ስንተኛ ስትሆን ትቀየራለች ስንተኛ ስትሆን ትጣላለች የሚባላል አሁን ተቀይራ ነው ሁብላ ስንል ያለችው አሊፍ ምን አድርገን ቀይረናት ነው ያ ተደረጋት ማለት ለም يسلم بناء مفرده ማለት ነው ተጨምሮበታል طيب ወይም ተቀይራለች وحكمه أنه يرفع بالضمة كمفرده فارفعه بالضم كرفع حامده ነው ያለው እንግዲህ ሁክሙን በአጠቃላይ ለማምጣት ነው እንጂ የተናገሩ ያሉት ስለ ኒያባ ስለሆነ በከስር መነሰቡን ብቻ ነበር መናገር ያለባቸው ይላሉ ግን ሁሉንም ሁክሙን በአንድ ማስረዳት ፈልገው تقول جاءت مسلمات وحامدات فاعل ስለሆነ بالضمة الظاهرة يتعرب كما تقول جاءت مسلمة وحامدة وينصب ويجر بالكسرة حملا للنصب على الجر አሁንም ነስቡን እንትኑን ጀሩን بالكسرة اصل መሆኑ ጋር ያመጡት ጀሩ ማን ይተሐመልበታል ብለው ለመናገር ነው ነስቡ በስ ላይ ነው የሚተሐመለው ለማለት ይሄንን ያረግነው ለምንድነው قياسا على اصله وهو جمع المذكر السالم يا جمع المؤنث السالم اصله جمع المذكر السالم ነው አሉ እንግዲህ ሙስጠላህ عليه የሆኑ የእስጢላህው አስልና ፈርዕነት አይደለም የተፈለገው ሙአነስን ማን ይቀድመዋል ሙዘከር ይቀድመዋል እንደገና ሙዘከር ምልክት አያስፈልገውም ሙአነስ ምን ያስፈልገዋል ምልክት ያስፈልገዋል የሚፈልግ ለማይፈልግ አስል ነው بالنسبه احتياج ያለው احتياج ለሌለው ምን ይሆናል ፈርዕ ይሆናል ስለዚህ አስል ማለት በዚህ ነው ሌላ በኩል ደግሞ በሁሉም አይነት እንዳይበልጥ ብሎ ነው ብለናል ካሁን በፊት እንግዲህ ጀማዕ ሙዘከር ሳሊም በሐርፍ ተዓርቧል ጀማዕ ሙአነስ ሳሊምስ በሐረካት ተዓርቧል ይሄ እንግዲህ በሐርፍ ማዕረብ ስለማይቻል ነው በሐረካ የተዓረበው በሐረካ ስናዓርበው ሶስቱንም ሐረካዎች ብንሰጠው የብልጫ ሊበልጠው ነው ጀማዕ ሙዘከር ሳሊም واضح ስለዚህ ትንሽ ዝቅ እንድል ከስራን ብቻ እንስጠው في الحالتين ነስብና ጀር ላይ ምን ይሰጠው ከስራ ብቻ ተሰጠው ፈትሃ አትገባበትም አሉ طيب قياسا على اصله ማለት እንግዲህ ጀማዕ ሙዘከር ሳሊም ላይ ያ علامه النصب ትሆናለች علامه الجر በመሆኗ ተሐምሎ ብለናል مثال سيامتا نحو رأيت مسلمات وحامدات ومررت بمسلمات وحامدات يعني على الأصل أنه يمكرشوا مقصود رأيت مسلمات مفعول به منصوب علامة نسبه الكسرة نيابة عن الفتحة لأنه ياوي لمرنا يرى وفي التنزيل خلق الله السماوات وخلق من النسخة الليل كلهم ماذا مسلم وخلق الله السماوات جاسيانو مان خلق الله السماوات مال طيب فلذي السماوات مفعول به منصوب نوم منه بالكسرة الظاهرة
نيابة عن الكسرة إن الحسنات يذهبن السيئات እንግዲህ እና ያው تنصب الاسم ترفع الخبر እንላለን الحسنات اسمها منصوب علامة نصبه فتح كسرة ظاهرة እንላለን نيابة عن الفتحة يذهبنا فعلنا فاعلنا እንግዲህ ምን እንስዋስ ይገባበት فعل مضارع مبني على السكون ይሆናል ብለናል فعل مضارع مبني على السكون والنون نون النسوة فاعل جملة في محل الرفع لإن خبر هنا يذهبنا السيئات لا يذهبنا مفعول به منصوب علامة نصبه كسرة ظاهرة نعم ስለዚህ من أبواب النيابة ከሰባት ከቹ አራት አገኘ ሶስቱ ይተአخሩ ይሆናል ከሰባት አራት ሲቀነስ ሶስት ይቀራል طيب وقضية كلام الناظم يناظم أبابا لم يسفردوا قالوا أنه أي الجمع المؤنث السالم ينصب بالكسرة وإن كان محذوف اللام لام الكلمة ويتتعلق انكوان بتهون بكسرة من الصب مالة النوم ياسيزوا قالوا كلغات وثبات لغتنا እንግዲህ لغة لام الكلمة تطلوال واوي ነው የሚሏሉ ثبات የሚለውም لام الكلمة تطلوال واوي ነው ያይ ነው ይخالፋሉ ثبات ላይ ጀማዓዎች ማለት ነው الله سبحانه وتعالى فانفروا ثبات او انفروا جميعا ስለዚህ ثباتን በምን ነስብ ነው ቁርአን ላይ حل ነው ثبات فانفروا فعلنا فاعل አይደል ይሄ ተዋው انفروا ከሚለው كواو المخاطبين حال نو ثبات من علامة نسبه من دنو منه كسرة ظاهرة طيب وهو الغالب أبزهن يوم السنوال سويه اندالوت محذوفا لا من كوان بهون بالفنا بتاء مزيدتين بهون كتجمع علامة النصب كسرة مهون غالب يهنوال وقد ينصب بالفتحة على لغة محذوف اللام كهنا محذوف اللام هنا سيابك أبايهن شرط يعمطل جمع ليك هل تملسج لاميتو يتتعالجو لام الكلمة جمع لي من كال هنا شنو كال متاج كمتاج إن سنوات إن سنهات مثل السوء واجبيين وكسر من نصب قدتان قلتنا يا شباب أبابالو ይሄኛው አልተመለሰችም ሱባት ላይና ሉጋት ላይ ላሚቱ አልተመለሰችም ስለዚህ ጀምዕ ላይ ካልተመለሰ በሉጋ قليلا ينصب بالفتحة على الأصل يالونه إن كان محذوف اللام ولم ترد إليه في الجمع لامیتو جمع لاي ካልተመለሰች ከተመለሰ نصبه بالفتحة አይሆንም ነው ምን كسمعت لغاتهم ምንድነው ምንለው غالبو ምንድነው ብለንም سمعت لغاتهم غالبو ይሄ ነው ግን ላሚቱ ተጥላ مفرد ላይ جمع ላይ ካልመጣይ ካልተመለሰ بلغة قليلة منصوب بالفتحة الظاهرة ሆኖ ተሰምቷል ለምን ይሄን ያረግነው جبرا مفعول من اجله ነው ለመጠገን ሲባል አሉ لما فاته من رد لامه لام الكلمة سلالت ملست جمع لاي السسلا ملتو السلمة أجن يستوفي جميع الحركات صوستنم حركات من ما درج اللبت للنل ما مالات اللبت واشتراط كون التاء مزيدة النار وكل جمع فيه تاء زائدة بلواله مصرح به ومثنو لاي وكذا الالف الفتم زائدة مهمة الشرطال نو نازم كان بايناغت وإن لم ينبه على هذا في النظم نظم لا الفتم زائدة مهمة ان كان مشرطان بيانك لإخراج نحو أبيات وقضات ይሄን ለማውጣት ነው እንግዲህ ጀማል ሙአነስ ሳሊም ላይ ታይቱም አሊፊቱም ምን መሆን አለባት ጭማሪዎች መሆን አለባቸው ጭማሪዎች ካልሆኑ እዝባብ አይደለም ራሱ ይሄ አብያትና ቁዳት አሁን አለንበት ባብ ላይ አይደለም ያለው
ይሄ ጀማዓ ተክሲር ነው ቁባትና አብያት ጀማዓ المؤنث السالم አይደለም طيب ስለዚህ እነዚህን ለማውጣት ነው ይሄን የሸረጥነው አሉ فإن التاء في الأول أبيات لاي أموات من دزاونه أصوات ብዙ كلمات አሉ والالف في الثاني قضات لا يدغمو الفيتو አሉ أصليتان فينصبان بالفتحة على الأصل جماعة تكسير ናቸው جماعة تكسير እንግዲህ قضات أصሉ ካሁን በፊት እንዳልነው قضيات ነው أصل قضات ያይቱ ተሐረካ فتح ما قبلها بلا وده من قلبت أنات ነው ወደ አሊፍ ተገለበጠች ስለዚህ እቺ አሊፊቱ ራሷ አስልያ ናት ማለት ነው የሚያስይዘው የሰውየው አባባል ግን ከአስል የተገለበጠች ስለሆነች ያይ ነው ቃዲ አስል ናት ማለት ነው ከአስል ተገልብጣ ስለመጣች እና ፉዓለቱን ያው እንግዲህ من أوزان جمع تكسير ነው جمع تكسير ነው ልንል ነው ቁዳት طيب أبياتنا أموات أصوات قرآن لا يكنتم أمواتا نوم ملو بفتح نوم من السبب كيف تكفرون بالله وكنتم أمواتا إن الذين يغضون أصواتهم لا ترفعوا أصواتكم نزه الناس لما أوطعتنا عليكم تائتم مزيدا مهنا اللبات بلن يشرطنا تتمة حمل على هذا الجمع في إعرابه أولات وما سمي به منهم نقول شرطني على مؤلل أولات ملحقنات بالجمع المؤنث السالم كذلك ما سمي به منه مالت جمع المؤنث السالم هنا سيابك لبوتام هنا لليلة متريا يتدرج ملحق تدرجون متعربه كأذرعات وعرفات أذرعات مكان بالشام زريعة الشام يلالو إيه عرفات يتاوقون وقد بقي مما خرج عن الأصل 3 أبواب እንግዲህ ሰውየው ወደ ሌላ ሊገቡ ስለሆነ صاحب المتن شارح ሊነግሩን ነው ከአስል ከወጡት ከሰባቱ አብዋቦች 3 ባቦች ቀርተዋል አሉ ذكرها الناظم في آخر المنظومة እዚች ሙላሃ መጨረሻ አካባቢ አውስተዋቸዋል فمن الأسماء باب ما لا ينصرف እንግዲህ አሁን ያሳለፍናቸው አራቱ ስሞች ናቸው ከቀሩት ደግሞ ከሶስቱ አንዱ ምንድነው ያልን ስም ነው من أبواب النيابة 7 አምስቱ ስሞች ሊሆኑ ነው የቀሩት ሁለቱ فعل ሊሆኑ وهو مما ناب فيه حركة عن حركة أيضا مالت جمع المؤنث السالم لاي حركة كحركة أنه يتتكى وندالنا هلو ما لا ينصرف ملاي حركة كحركة بعكس هذا الزبوت علي كسرة كمان تتكى ينبر منه كفتح الزالة يدقمه فتحة ككسرة جن حركة كحركة بمهن يقنانيال وحكمه حكم ما لا ينصرف أن يجر بالفتحة نيابة عن الكسرة لمن هنا حملا للجر على النصب جر بنصب لاي حملا نحو مررت بأفضل نقول أفضل مجرور بالباء علامة جره الفتحة الظاهرة نيابة عن الكسرة نلالا للوصفية ووزن الفعل إلا إذا أضيف أو دخلته أل كما سيأتي يمتع عندما يمتع من الله إن أعراه ألف ولام فليس غير الكسر والسلام يمتع لنا لو لكت ملحالة وهكذا تصرف بالإضافة كقوله سخى بأطيب الضيافة سلسل كما سيأتي مالك متن يمتع شرح مزال ينشرح لنا وأما رفعه ونصبه فعلى الأصل بضمة ظاهرة الرفعل بفتح النصب ومن الأفعال بابان أحدهما باب الأمثلة 5 كفعل وجه السوء وهو ما ناب فيه حرف عن حركة الأمثلة 5 نون ما ننتكاج
ضمان تكات يفعلون تفعلون تفعلين طيب وحذف عن حركة أو سكون حذف الحرف دقمو كمان تتكى تفتحنا كسكون لن تفعلوا كفتحة لم تفعلوا كسكون طيب وحكمها حكم الأمثلة الخمسة أنها ترفع بثبوت النون نيابة عن الضمة لن وتنصب وتجزم بحذفها بحذف النون نحو بلو من إلى للنند فيهما مليامة نعم السمم تعطوا نوتر فيهما عينان تجريان እንግዲህ ያራቡ አሁን የኔ ምሳሌ ያመጣው عينان تجريان ሲል እና فيهما عينان تجريان አንድ አይደለም ያራቡ فيهما ማለት خبر مقدم ነው عينان مبتدا مؤخر ነው ሲቀደም እንግዲህ በነኪራ መጀመር ይቻላል ብለናል من المسوغات تجريان ነው አሁን ሻሂዳችን فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم علامة رفعه من النلال ثبات النون تجريان فعل مضارع ነው الف فاعل ነው الجملة من الفعل والفاعل لا عينان من اللي هنو نعتي هنا سلازو ሁለት مسوغ ሊኖረው ይችላል ሲወصف ይخصصال السنة يبقى نكراو مبتدا مهون لنل انشلالن فيهما مقدمم لنل انشلالن طيب هي مثال للرفع وأنتم تشهدون أنتم مبتدا تشهدون جملة وخبر أهون تشهدون فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامة رفعه من النلال نيالن ثبوت النون واو المخاطبين فاعلنا فعلنا فاعل لأنتم خبر جملة وحلنا هنا واويت حاليا كهنج طيب فإن لم تفعلوا ولن تفعلوا عندنا هنا يا متى مثلا أنت نسخة ሁለቱም መምጣት አለበት አመጣ መምጣት አለበት فإن لم تفعلوا ማለት حذف النون كسكون ለተተካበት مثال ይሄን ኢራብ ካሁን በፊት ማድረበና ለሽበብ ሁለት ጃዚማዎች ገቡ إن لم ስለዚህ إن لم تفعلون يجزمتشو لم نات ይላል تفعلوا لقربها إليه عندنا تفعلوا جملة في محل الجزم لئن فعل الشرط ነው የሚሆነው جملة እንግዲህ جواب الشرط መሆኑ معهور ነው ብለናል ግን جملة فعل الشرط መሆኑ ትንሽ معهود አይደለም المهم እንደዛ አድርገው ያርባል እና እዚህ ላይ አሁን ይሄ ኑኑ ተጥሏል نيابة عن السكون علامة الجزم هنا نون مودق يالون ولن تفعلوا لن ناسبانات أو لن تفعلوا سن النون وتقال علامة النصب هنا النون مودق نيابة عن الحركة عن الفتحة وثانيهما بدي فعل الله الاتباب وتشالوا لنا من أبواب النيابة الفعل المعتل الآخر تككلنياو أقرار ندزنو بإضافة من قرأوا إلى معمولها أستقتا معتل ملون على آخري المعتل الآخر ملون من ورالو بإضافة مقراتنا كالل ملون يمجرش حرف كنزا كسوست عندنا وكهنا من أبواب النيابة هنا ألالو وهو ما ناب فيه حذف حرف عن سكون المعتل الفعل المضارع المعتل الآخر دقمو من دنو يتتكابتالو حرف مودك كسكن تتكتوال فيجزم بحذف آخره نحو فليدعو نادية يعني نقدي يدعو الفاء على حسب ما قبلها نلالن لاميتو لام الأمر نات مبني على الكسر نبرج فأسي كدمات تسكنا اللي بلنا أكثر من مرة يهي يدعو يالون من بلدنا نعربه ولا مجزوم بلام الأمر وعلامة جزمه حذف حرف العلة من آخره وهي الواو والضمة قبلها دليل عليها فاعله ألا مستتر جوازا ناديه مفعول به طيب سلزه حذف الحرف عن السكون تتكبتال
وسيأتي الكلام على جميع ذلك في موضعه إن شاء الله تعالى بيبوتاو يمتع لالو نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا